ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 10-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز ھېسابتا 87%، بەلكى ھازىرغىچە 90%كىچە بولغان ئارىلىقتا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ مەغلۇپ بولدى. ئالدىمىزدىكى بىر كۈن ياكى 22، 23-كۈنىگىچە بولغان ئارىلىقتا يەنە ئالاھىدە ئۆزگىرىش بولمىسا، شى جىنپىڭ مەغلۇپ بولدى، شى جىنپىڭ گۇرۇھى مەغلۇپ بولدى. شى جىنپىڭ ۋەكىللىكىدىكى جۇڭگو كومپارتىيەسى مەغلۇپ بولدى. ئۇ بىرى دىپلوماتىيە ساھەسى ياپونىيەدىن مەغلۇپ بولدى. بۈگۈنلەتىن، تۈنۈگۈنلەتىن دىپلوماتىيە ساھەسىدە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ دىپلوماتىك سىياسىتى ئالدىدا مەغلۇپ بولدى. بۇ خەلقئارا ۋەزىيەت. ئىككىنچىدىن، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ ياكى جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ھازىرقى نۆۋەتتە جۇڭگو كومپارتىيەسى ياكى جۇڭنەنخەي ياكى مەركىزىي ھۆكۈمەت ياكى پارتىيە مەركىزىي كومىتېتىدىكى سىياسىي ئېلىشىشلار. بۇ ئېلىشىشلار نوقۇل ھالدا دۆلەتنىڭ ئىچكى ئىشىلا ئەمەس. بۇ ئېلىشىشلار بەلكىم نوقۇل ھالدا دىپلوماتىك ئېلىشىشلارنىڭ مەغلۇپ بولۇش بىلەن مەملىكەت ئىچىدە مەغلۇپ بولۇش. مەملىكەت ئىچىدە مەغلۇپ بولۇش بىلەن بۇ كېڭىيىپ چىقىپ خەلقئارا سەپتە مەغلۇپ بولۇش. قىزىل كېسەل دېمىسەكمۇ، 90% ئەتراپىدا جۇڭگو كومپارتىيەسى ۋە ئۇنىڭ سېكرېتارى شى جىنپىڭ مەغلۇپ بولدى. مېنىڭ ياپونىيە دىپلوماتىيەسى مەغلۇپ بولدى دېگىنىم، بۈگۈنلەتىن ياپونىيەدە سانى تاكەيچى خانىم ياپونىيەنىڭ نۆۋەتتىكى يېڭى ۋەزىرى بولۇپ سايلاندى. شتاۋنىڭ پروگراممىسىغا ئاساسلانغاندا، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ئاسىياغا، ياپونىيەگە زىيارەتكە چىقىپ، سانى تاكەيچى خانىمنىڭ ياپونىيەگە ۋەزىر بولۇپ سايلانغانلىقىنى تەبرىكلەشكە، ئاسىياغا يېتىپ بارىدىغانلىق، ياپونىيەگە يېتىپ بارىدىغانلىقىنى شتاۋ پروگراممىسىدا ئېلان قىلدى. پەقەتلا بىر پروگراممىدا، مەن شۇنىڭغا ئاساسەن ئېيتتىم، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ياپونىيەگە سانى تاكەيچى خانىمنىڭ ۋەزىر بولۇپ سايلانغانلىقىنى تەبرىكلەش ئۈچۈن بارىدۇ. ۋەتەندىشىم، بېيجىڭدا، جۇڭنەنخەيدە جۇڭگو كومپارتىيەسى دىپلوماتىيە ۋە ئىچكى تاشقى سىياسەتتە مەغلۇپ بولدى. ۋەتەنداشلىرىم، دەل شۇنداق مەغلۇپ بولغان بىر پەيتتە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ھازىر ياپونىيەدە يېڭى سايلامدىن ئۆتكەن ياكى ياپونىيەگە ۋەزىر بولۇپ سايلانغان سانى تاكەيچى خانىمنى تەبرىكلىدى. سانى تاكەيچى خانىمنىڭ ۋەزىر بولۇپ سايلىنىشى دەل شۇنداق پەيتكە توغرا كەلدى. جۇڭنەنخەيدە ئۆزگىرىش، ئېچىلىۋاتقان تۆتىنچى ئومۇمىي يىغىن، يۇمشاق شەكىللىك ھەربىي ئۆزگىرىش ۋە ياكى يۇمشاق شەكىللىك سىياسىي ئۆزگىرىش، قارشى تەرەپلەر، قارىمۇ قارشى تەرەپلەرنىڭ ئېلىشىشى ياكى گۇرۇھلارنىڭ ئۆزئارا بىر-بىرىنى چەتكە قېقىش ساھەسىدىكى پىكىرداشلىقى، قارشى گۇرۇھنىڭ پىكىرداشلىقى ۋە باشقا. ھەممىدىن ئېيتقاندا، ھازىر جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ ئەھۋالنى بىز سىلەرگە تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىشتىن بۇرۇن دېدۇق، ۋەتەندىشىم. ئىككى كۈن. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرى ھەل بولىدىغان ئىككى كۈن. شى جىنپىڭنىڭ تەقدىرى ھەل بولىدىغان ئىككى كۈن. بەلكى بۇ ئىككى كۈن كەلگۈسىدە تىبەتنىڭ ئورنى ۋە سىياسىي ئورنى ۋە ئۇنىڭ دۆلەتلىك ئورنى، ئۇيغۇرىستاننىڭ ئورنى ۋە سىياسىي ئورنى، ئۇنىڭ دۆلەتلىك ئورنى تەقدىرى ھەل بولىدىغان ئىككى كۈن. كومپارتىيە بۈگۈن شى جىنپىڭنى تەختتىن ئايرىغاندىن كېيىن، شى جىنپىڭنى تەختتىن ئېلىۋەتكەندىن كېيىن قانداق يول تۇتىدۇ؟ بىز تەھلىل قىلىپ كەلدۇق. پەقەتلا ئۆزگىرىش. ئومۇميۈزلۈك ئۆزگىرىش. بۇ ئۆزگىرىش كىشىلەر ئېغىزدا ئېيتىۋاتقان، ھازىرغىچە تەكرارلاپ كېلىۋاتقان دېموكراتىك ئۆزگىرىش. دېموكراتىك ئىسلاھات بىلەن سىياسەت ئۆزگىرىشى. پۈتۈن دۆلەتنىڭ قىياپىتىنى ئۆزگىرىش. ياكى خەلق قوبۇل قىلىدىغان دەرىجىدە. بولۇپمۇ ئاۋۋال تىبەتلەر، ئۇيغۇرلار قوبۇل قىلىدىغان چىقىپ كەت، بىزنىڭ قاتارىمىزدىن چىقىپ كەت دەيدىغان دەرىجىدە ئۆزگىرىش يۈز بەرگەندىلا، ئاندىن جۇڭگودا، بولۇپمۇ جۇڭگو ياشاۋاتقان ئاسىيادا زور ئۆزگىرىش يۈز بەرگەن بولىدۇ. 91-يىل سوۋېتلەردە، سابىق سوۋېتلەردە گورباچېۋ يېتەكچىلىكىدە ئېلىپ بېرىلغان زور ئۆزگىرىش. ئەنە بىلدىڭلار، ئۇنى كۆردۈڭلار، كۆرۈپ ئۆتتۇق. بۈگۈن 34، 35 يىل ئۆتكەندە ئاسىياغا كەلدى بۇ نۆۋەت، جۇڭگوغا كەلدى بۇ نۆۋەت، جۇڭگو كومپارتىيەسىگە كەلدى بۇ نۆۋەت. مەن مۇشۇ پەيتتە گەرچە تېخى 23-كۈنى تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ ئاخباراتى ئېلان قىلىنماي تۇرۇپ، مەن ھازىر 87 پىرسەنتلىك، 90 پىرسەنتلىك نەتىجە ۋە غەلىبە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپنى 10 ئايلىق، 10 ئايلىق يۈرگۈزگەن سىياسىتى، 10 ئاي يۈرگۈزگەن سىياسىتى، 10 ئاي ئىچىدىكى تاشقى سىياسىتى، 10 ئاي ئىچىدىكى جۇڭگو سىياسىتى. مۇشۇ غەلىبە بىلەن پىرېزىدېنت دونالد ترامپنى تەبرىكلەيمەن، ۋەتەنداشلار. كاتتا ئىش. ئاجايىپ كاتتا ئىش. ئەمدى بۇنىڭغا ئۇقتۇرۇش، 23-كۈنى تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ ئاخباراتى ئېلان قىلىنغاندىن كېيىن يەنە باشقىچە سۆزلەيمىز، ۋەتەندىشىم. ئىشقىلىپ، بىز ھازىر تەھلىل قىلىپ، تەتقىق قىلىپ، كۈتۈپ، ئارزۇ قىلىپ كەتكەن، كەلگەن كۈن، بۈگۈن 21-كۈنىدىكى سۆزلەرنى قىسقا خەۋەرلەردە سىلەر بىر ئاڭلاپ چىقىڭلار. ئۇنىڭ كەينىدىن بىز قېنى ۋاقىت يېتىشسە يەنە تەھلىل قىلىمىز، ۋەتەندىشىم. بىرىنچى، دەرىجىدىن تاشقىرى كاتتا خەۋەر. تۈزۈم خاراكتېرلىك بۆسۈش ھاسىل قىلدى. ھەربىي تەرەپ كاپالەت بەردى. ۋاڭ ياڭ مەركىزىي كومىتېت ئەزالىقىغا سايلىنىپ كىردى. شاۋشوجيا، 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭنىڭ ئەركىنلىكى چەكلەندى. جاڭ يۈشيا مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسلىكىگە تەيىنلەندى. جىڭ يۈەن لېكسىيەسى، 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. تۆتىنچى ئومۇمىي يىغىن جاڭ يۈشيانى ئارمىيەدىن قاتتىق، جاڭ يۈشيا ئارمىيەنى قاتتىق كونترول قىلدى. بېيجىڭ شەھىرىنى قاتتىق قامال قىلدى. شى جىنپىڭنىڭ ئارمىيە ئىچىدىكى يادرولۇق ئورنى ئاغدۇرۇلدى. كۆپچىككە لاۋاڭ كېلىۋاتىدۇ تور بېتى، 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. تۆتىنچى ئومۇمىي يىغىندا مۇقام بېكىتىلدى. ئاشكارىلانغان ماتېرىيال. شى جىنپىڭ ھەربىي ھوقۇقنى تاپشۇردى، چۈنكى ھەربىيلەرنىڭ بېسىمى ناھايىتى زور بولدى. جىن كۆز قاراشلىرى. 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا. تۆتىنچى ئومۇمىي يىغىندا بارلىق تەگلىك ئاشكارىلاندى. تۆتىنچى ئومۇمىي يىغىندا ئىچكى كۈرەش كەسكىنلەشتى. شى جىنپىڭنىڭ ئاقىۋىتى پەرەز قىلغاندەك ئاخىرلىشىدۇ. ئامېرىكا جۇڭگو سۆھبىتى ھالقىلىق بىر پەيتتە. لى چاڭ، لى چىڭگاڭ، لى چىڭگاڭ قاتاردىن چىقىرىلدى. سەۋەبى نېمىدۇ؟ خەيرلىك سەھەر تور بېتى. 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ قەلەم ۋە ئەلەم ھوقۇقىدىن ئايرىلىپ قالدى. خې ۋېيدۇڭ قولغا ئېلىندى. سەيچى جاسۇسلارنىڭ كاتتا باشى ئىكەنلىكى ئاشكارىلاندى. جاڭ فېڭ شۈكۈ، 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېلىشىشتىن بۇرۇن يېرىم كېچىدە ئېلان قىلىنغان ماقالىدە پارتىيە مەتبۇئاتلىرى شى جىنپىڭنىڭ قايسى ۋاقىتتا پېنسىيەگە چىقىدىغانلىقى توغرىسىدا بېشارەت بەردى. شىبھى تاڭ مۇنبىرى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. كورېيە ھازىرغىچە شى جىنپىڭنىڭ يىغىنغا قاتنىشىدىغانلىقى توغرىسىدا ئۇقتۇرۇش تاپشۇرۇپ ئالمىدى. بېيجىڭدا ۋاڭ ياڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەر سالاھىيىتى بىلەن كورېيەدە ئېچىلىدىغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنىغا قاتنىشىدىغانلىقى توغرىسىدا خەۋەر تارقالدى. تەنقىد سۇشاخى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. مىكروفونۇمنى ئاچتىممۇ، ئاچمىدىممۇ، ۋەتەندىشىم، تولا ئۇنتۇپ قالىدىغان يېرىم بار مېنىڭ. يۇتۇب. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ گۇرۇھى سەپتىن چۈشۈپ قالدى. ئالەمشۇمۇل ئۆزگىرىش دەۋرى يېتىپ كەلدى. شاۋ لىن مالىيەسى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. تۆتىنچى ئومۇمىي يىغىندا تۇيۇقسىز ھۇجۇم. تۆتىنچى ئومۇمىي يىغىندا تۇيۇقسىز ھۇجۇم، شى جىنپىڭ جىددىيلەشتى. چوڭ ۋەزىيەت تور بېتى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىرى، چوڭ جۇڭنەنخەي، كەچۈرۈڭلار. جۇڭنەنخەي كونتروللۇقتىن چىقىپ كەتتى. گېنېراللار قولغا ئېلىندى. 36 نەپەر گېنېرال قولغا ئېلىندى. كىم بۇيرۇق چۈشۈردى؟ مانا مۇشۇ قىزىق گەپ. كىم؟ بۇيرۇق چۈشۈرگەن كىشى كىم؟ شى جىنپىڭمۇ ياكى جاڭ يۈشيا؟ جاڭ يۈشيانىڭ بۇيرۇق چۈشۈرۈش ھوقۇقى بارمۇ؟ شى جىنپىڭ تىزگىنلەندى، شى جىنپىڭنىڭ بۇيرۇق چۈشۈرۈش ھوقۇقى بارمۇ؟ ئاجايىپ سىرلىق، ۋەتەنداش. كىم بۇيرۇق چۈشۈردى؟ شىنخۇاشى، يېرىم كېچىدە چىللىغان توخۇ. چىللىغان توخۇ. جاڭفېڭ دۇنيا قاراشلىرى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئامېرىكا قاتتىق قول سالدى. رەسمىي ئىسمىنى ئاتاپ، جۇڭگو كومپارتىيەسى ۋە شى جىنپىڭ ئامېرىكىنىڭ دۈشمىنى، دېدى. ئۈمىد ساداسى تىۋى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. ياپونىيەدە سانىيە تاكەيچى خانىم غەلىبە قىلدى. شى جىنپىڭ ھەربىي ھوقۇقتىن ئايرىلدى. جۇڭگو كومپارتىيە سىياسىي ھاكىمىيىتى تەۋرەش دەۋرىگە كىرىپ كەلدى. گۇڭزىشەن، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. شى جىنپىڭ تەختتىن چۈشۈشكە مەجبۇرلاندى. ۋاڭ ياڭ پۈتۈن ۋەزىيەتنى كونترول قىلدى. بېيجىڭ شەھىرىدە بوران چاپقان تور بېتى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. ئامېرىكىدا جۇڭگوغا قارشى قاتتىق قوللار، جۇڭگو سىياسىتى بويىچە كەپتەرلەر ئېقىمىغا قارشى تۇردى. شى جىنپىڭنىڭ تازىلاش ھەرىكىتىنىڭ ئاقىۋىتى. ئارمىيە ھوقۇق تارتىپ ئالدى. شى جىنپىڭ مىرزا قاماققا ئېلىندى. جۇڭگو سىياسىي ھاكىمىيىتى گۇمران بولۇشقا يۈزلەندى. گۇڭزىشەن، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ جەمەتى يوقىتىلدى. خېۋېيدۇڭ توققۇز گېنېرال تەختتىن چۈشتى. جاڭ يۈشيا پېشقەدەملەر بىلەن بىرلىشىپ سىياسىي ئۆزگىرىش قىلدى. جۇڭگودا ئالەمشۇمۇل ئۆزگىرىش يۈز بېرىدۇ. تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ ئىچكى پەردىسى. فان تىۋى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ۋاڭ ياڭنىڭ پوزىتسىيىسى تۇيۇقسىز ئۆزگەردى. پۈتۈن مەيدان ھەيران قالدى. ۋاقىتلىق ۋەزىر خۇ چۇڭخۇا ئوتتۇرىغا چىقتى. خۇ جۇنتاۋ سۈكۈتتە تۇرۇپ، ۋەزىيەتنى مۇقىملاشتۇردى. يېڭى دۇنيا ھەرىكىتى تور بېتى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. تۆتىنچى ئومۇمىي يىغىن تۇنجى كۈنى. شى جىنپىڭنىڭ ھەرىكىتى چەكلەندى. ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتىدىن ھېساب ئېلىنىدۇ. پۇقرالار ئېتىلىپ، تيەنئەنمېن مەيدانىغا چىقتى. ئۈمىد ساداسى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. ۋەتەنداش. تۆتىنچى ئومۇمىي يىغىندا بۇيرۇق ئوتتۇرىغا چىقتى. ھەربىيلەردىن تەشكىل تاپقان 23 نەپەر مەركىزىي كومىتېت ئەزاسى ھەربىي ھوقۇقنى تاپشۇرۇش توغرىسىدا شى جىنپىڭغا تەكلىپ بەردى. ۋاڭ ياڭ يىغىن رىياسەتچىلىك قىلىشقا سايلاندى. چوڭ ۋەزىيەت، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. يەنە خەۋەر، جاڭ يۈشيا ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى بولۇپ سايلاندى، قارار قىلىندى. شى جىنپىڭنىڭ ئورنىغا ئۆتتى. ھەربىي تەرەپ لايىھە ئوتتۇرىغا قويۇپ، شى جىنپىڭنىڭ چېكىنىشكە مەجبۇرلىدى. خۇ چۈنخۇا كوچ بىلەن قايتىپ كەلدى. تور بەتلىرىدە ئاشكارا يوشۇرما ھەربىي ئىشلار كومىتېتى يەتتە كىشىدىن تەركىب تاپتى. يەنى يەنمىڭ ئوبزورى تور بېتى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. ۋاڭ ياڭ، خۇ جىنتاۋ، ۋېن جياباۋ. سىلەر تونۇشقۇ بۇ ئىسىملارنىڭ ھەممىسى، ۋەتەنداش، چۈشەنچە ئۈچەندە بەرمىسەممۇ. ۋېن جياباۋ تۆتىنچى ئومۇمىي يىغىندا گۇرۇپپىلارغا بۆلۈنۈپ، شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشۈشىنى قانداق ئورۇنلاشتۇرۇشنى مۇھاكىمە قىلدى. پېشقەدەملەر تۆتىنچى ئومۇمىي يىغىندا شى جىنپىڭنىڭ نېمە دېيىش توغرىسىدا تەشۋىقاتقا زور ئۆزگىرىش بولدى. تەشۋىقاتتا زور ئۆزگىرىش بولدى. شەنخې دۇڭفۇ، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. يېڭى خەۋەر. ھەربىي تەرەپ شى جىنپىڭنىڭ شىنخۇاشى ئاگېنتلىقىدىكى گۇماشتىلىرىنى قولغا ئېلىشىنى توغرىسىدا تەكلىپ بەردى جاڭ يۈشياغا. تەشۋىقاتنىڭ تەشەببۇسكارلىق ھوقۇقىنى قولغا كەلتۈرۈشىنى تەلەپ قىلدى. تەنقىد، سۇ شاۋخې، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. تۆتىنچى ئومۇمىي يىغىن. ئالەمشۇمۇل بۇرۇلۇش. ئارمىيە شى جىنپىڭدىن ئادا جۇدا بولۇپ ئايرىلدى. جۇڭنەنخەي بوران چاپقۇن تور بېتى، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. شى جىنپىڭ مەغلۇپ بولدى. بىز باشتا سۆزلىدۇق. شى جىنپىڭ مەغلۇپ بولدى. جۇڭگو كومپارتىيەسى مەغلۇپ بولدى. جۇڭنەنخەي مەغلۇپ بولدى. خىتاينىڭ كۆرەڭ مىللەتچىلىرى مەغلۇپ بولدى. خىتاينىڭ جازالاش لاگېرى ئۇيغۇر قىرغىنچىلىقى مەغلۇپ بولدى. ئۇيغۇرنى مىللەت سۈپىتىدە يوقاتماقچى بولدى، مەغلۇپ بولدى. ئۇيغۇرىستانغا قاراتقان سىياسىتى مەغلۇپ بولدى، تىبەتكە قاراتقان سىياسىتى مەغلۇپ بولدى. قىسقىچە، جۇڭگو كومپارتىيەسى ۋە ئۇنىڭ سېكرېتارى شى جىنپىڭ، جۇڭگو ۋە ئۇنىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ سىياسىي ھاكىمىيىتى نۆۋەتتە ھازىرقى ۋاقىتتا مەغلۇپ بولدى، ۋەتەنداش. مەغلۇپ بولدى. شى جىنپىڭ گۇرۇھى مەغلۇپ بولدى. ئەمدى مانا ئاڭلايسىلەر، شى جىنپىڭ مەغلۇپ بولدى. سانى چىكەيچى ياپونىيەگە ۋەزىر بولۇپ سايلاندى. پىرېزىدېنت دونالد ترامپ ياپونىيەگە بېرىپ، سانى تەكەيچىنىڭ ۋەزىر بولۇپ سايلانغانلىقىنى تەبرىكلەيدىغان بولدى. تۆتىنچى ئومۇمىي يىغىن ھارامزادىنى جۈمبۈلگە دۈملەش بولۇپ ھېسابلاندى. بۇ قېتىم جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-نۆۋەتلىك تۆتىنچى ئومۇمىي يىغىنى ھارامزادىنى جۈمبۈلگە دۈملەپ ئەدىپىنى بېرىش بولۇپ ھېسابلاندى. شىتا، 10-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى ئويغاندى. شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئاتاپ، جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكىغا دۈشمەن سىياسىي ھاكىمىيەت دېيىلدى. ئەسلى ماۋزۇ، ئامېرىكا قوشما شتاتلىرى ئويغاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى، ۋاي، كەچۈرۈڭلار، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، شى جىنپىڭ بىلەن جۇڭگو كومپارتىيەسىنى ئامېرىكىغا قارشى سىياسىي ھاكىمىيەت دەپ بەلگىلەيدۇ. خورېن تور بېتى. 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇب. مانا ماۋۇ خەلبە. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، كېڭەش پالاتاسى قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، شى جىنپىڭنى ۋە ئۇنىڭ پارتىيەسى جۇڭگو كومپارتىيەسىنى، جۇڭگو كومپارتىيەسى بۇ سىياسىي ھاكىمىيەتنى ئامېرىكا قوشما شتاتلىرىغا دۈشمەن دەپ بەلگىلەيدۇ. غەلىبە ئۈستىگە غەلىبە. مەن دېدىم، ئامېرىكىنىڭ پىرېزىدېنتلىرىنى خۇدا تاللاپ ئالىدۇ. ۋەتەنداش، ئامېرىكىنىڭ پىرېزىدېنتلىرىنى خۇدا تاللاپ ئالىدۇ، ئامېرىكا خەلقى سايلام ئارقىلىق بېلەت تاشلاپ تاللاپ ئالىدۇ. ئامېرىكىنىڭ پىرېزىدېنتىنى خۇدا تاللايدۇ، خۇدا ئەۋەتىدۇ. ئۇنى ئامېرىكا خەلقى بېلەت تاشلاپ ساللاپ. 10 ئاي. پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايغا كىرگىلى 10 ئاي. 10 ئاي ئىچىدە ئوتتۇرىغا قويغان سىياسەت تەڭ دەرىجىلىك تاموژنا بېجى. 10 ئاي ئىچىدە جۇڭگو بىلەن ئېلىپ بېرىلغان تۆت قېتىملىق سۆھبەت. 5-ئاينىڭ 12-كۈنى جەنۋە سۆھبىتى. 6-ئاينىڭ 9-كۈنى لوندون سۆھبىتى. 7-ئاينىڭ 28-كۈنى ستوكگولم سۆھبىتى. 9-ئاينىڭ 14-كۈنى ئىسپانىيە مادرىد سۆھبىتى. گەرچە ھازىر ئامېرىكىلىق سىياسىي ئەربابلار ۋە رەھبەرلەرنىڭ ئاغزىدىن شى جىنپىڭ بۇ كېلىشىمگە ئىمزا قويۇشى كېرەك، بۇ سۆھبەتتە بۇ كېلىشىم ئىمزالىنىشى كېرەك دەۋاتقان بولسىمۇ، ئۇنىڭ باشقا تەرىپىنى سىز بىز چۈشەنمەيۋاتقان بولساقمۇ، لېكىن مۇشۇ تۆت قېتىم ئۆتكۈزۈلگەن سۆھبەت بۈگۈن جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاناۋىنى قىرىققا تارتتى، ۋەتەنداش. يانىڭىزما ئەمدى يەنە نېمە دېدۇق؟ ھازىر دەل مۇشۇ ۋاقىتتا، مۇشۇ پەيتتە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو كومپارتىيەسى ئوتتۇرىسىدا سۆھبەت ئۆتكۈزۈلىدۇ. بەلكى ئاخىرقى سۆھبەت، ئەڭ ئاخىرقى سۆھبەت، بۇنىڭغا بەلكى جۇڭگو كومپارتىيەسى تەرەپ ئىمزا قويىدۇ. ياكى شى جىنپىڭ ئىمزا قويىدۇ بۇ سۆھبەت خاتىرىسىگە، ياكى كېلەر نۆۋەتتە ئىككىنچى بىر رەھبەر ئىمزا قويىدۇ. ئەگەر ئىمزا قويمىسا، ئۇ بولمايدۇ. سەۋەبى، سىز سۆھبەتكە ئولتۇردىڭىز، بۇ سۆھبەتتىن نەتىجە چىقىرىمىز دەپ ئويلىدىڭىز. ئەمدى سۆھبەت ئىككى تەرەپ، ئامېرىكا قوشما شتاتلىرى، جۇڭگو ئوتتۇرىسىدا ئېلىپ بېرىلدى. بۇنىڭ نەتىجىسى بولۇشى كېرەك. ئۇنىڭ نەتىجىسى شۇ نەتىجىگە ئىمزا قويۇش كېرەك. قايسى پەيت؟ قايسى پەيت؟ بۇ پەيتنى كۆردىڭىزغۇ، تۆتىنچى ئومۇمىي يىغىن. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ مەغلۇپ بولغان. كىم ئىمزا قويدى؟ بەلكى ئىككىنچى ھۆكۈمەت ئىمزا قويۇشى مۇمكىن، ۋەتەنداش. ئەمما يەنە بىر خەۋەر ئاڭلايسىز-دە، ئامېرىكا ئويغاندىم دەپ بولدۇق. تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ بىرىنچى كۈنىلا بېيجىڭ تەسلىم بولدى. مانا، تەسلىم بولدى دېدۇققۇ، بېيجىڭ تەسلىم بولدى. شۇ كۈنى رۇسىيە گۇمران بولدى. ۋاھ، ۋاھ، ۋاھ. ما يەردىن خارابىلىقتىن ما كېسەكنى ئېلىۋەتسىڭىز، ئۇ يەردىن يەنە بىر كېسەك خارابىلىققا قوشۇلىدۇ دېگەن گەپ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشى، تەسلىم بولۇشى بىر خارابىلىق. ئېنىڭدىن بىر كېسەكنى شى جىنپىڭنى تارتىپ ئېدىڭىز، ئۇ تەرەپتىن بىر كېسەك، رۇسىيەدىن بىر كېسەك ۋلادىمىر پۇتىن تەسلىم بولدى. گۇمران بولدى. ئەسلى ماۋزۇ رۇسىيە گۇمران بولدى. ئاپوللو ئاخبارات تورى، 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇق. ئۇرۇش توختىدىمۇ؟ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇش توختىتىش رايونى قۇرۇپ چىقىدىغان بولدى. ئوت كۈچى، بۇ ھەقىقەتتۇر. تور بېتى، 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇق. رېنمىنرىباۋ، يەنە بىر خەۋەر. قىيىن كۈنلەرگە تەييارلىق قىلايلى. دۆلەتنىڭ مالىيەسى، بىر دۆلەتنىڭ مالىيەسى بىر سىياسىي ھاكىمىيەتتىن بۇرۇن گۇمران بولىدۇ. رېنمىنرىباۋ قىيىن كۈنلەرگە تەييارلىق قىلايلى دېدى. بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئەسلى ماۋزۇ. رېنمىنرىباۋ مۇشۇ كۈندە ئېلان قىلغان خەۋەر جۇمۇ، ۋەتەنداش. 3N ناگور تور بېتى، 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇق. تۆتىنچى ئومۇمىي يىغىندا شى جىنپىڭ بوغۇپ تاشلاندى. گەپمۇ قىلالمايدىغان، ھەرىكەتمۇ قىلالمايدىغان دېدۇققۇ باشتا. شۇنداق ئەھۋالغا چۈشۈپ قالدى، بوغۇپ تاشلاندى. جۇڭگوغا ئاۋارىچىلىك يېتىپ كەلدى. خەلق پۇلى يېقىن ئارىدا قەغەزگە ئايلىنىشنىڭ ئاخىرقى ساناق كۈنلىرى يېتىپ كەلدى. ئەمدى بۇ كاساپەتتە، ۋەتەنداش، خەلق پۇلى قەغەزگە ئايلاندى دېگەن كاسات بولدى دېگەن گەپ، ئىقتىساد كاسات بولدى دېگەن گەپ. بىز ھازىر بۇنىڭ قايغۇرساق، ئۇيغۇرىستان مۇستەملىكە، خىتاي ھۆكۈمرانلىقىدىكى مۇستەملىكە، تىبەت مۇستەملىكە، خىتاي ھۆكۈمرانلىقى ئاستىدىكى مۇستەملىكە. مۇشۇ مىللەتلەرنىڭ، يەنى مۇشۇ ھۆكۈمرانلىق ئاستىدىكى مۇستەملىكە ھۆكۈمرانلىق ئاستىدىكى مۇشۇ دۆلەتلەرنىڭ بۇنىڭدىن كېيىن ئىقتىسادىي جەھەتتىن ئېيتقاندا كۈنى قانچىلىك قىيىن بولىدۇ، قانچىلىك داۋاملىشىدۇ؟ بىز، ئەلۋەتتە، سىز، بىز بۇنىڭغا دىققەت قىلىمىز، ۋەتەندىشىم. دېمەك، بۇنى بۈگۈن شاۋلىن مالىيە شۇنداق خەۋەر قىپتۇ، رېنمىنرىباۋ شۇنداق ئېلان قىپتۇ. 10-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ. رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇش توختىتىش توسقۇنلۇققا ئۇچرىدى. ياپونىيەدە زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. ئۈمىد ساداسى. باشتا ياپونىيە رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئۇرۇش توختىتىش رايىنى قۇرۇپ چىقىدۇ دېدۇق. مەيەردە يەنە توسقۇنلۇق ئۇچرىدى دېدۇق. بۇ خەۋەر شۇنداق چاقماق تېزلىكىدە يېتىپ كېلىۋاتىدۇ، ۋەتەنداش. بەلكى بىر قايتىلىنىش، بەلكى بىر تەكرارلىنىش بولىدۇ. ئۇ بىراقلا بىر ئېغىز گەپ بىلەن، بىر قەدەم بىلەن ھەممە ئىش ھەل بولۇپ كېتىدىغان ئىش يوق، ۋەتەنداش. ئۇنداق ئىش يوق، ۋەتەنداش. مەسىلەن، ھازىر ئالساق، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى 45 يىل دەيلى، دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان 1977-يىلى 1-ئاينىڭ، 79-يىلى، 79-يىلى 1-ئاينىڭ 1-كۈنىدە ھېسابلىساق، قانچە يىل؟ 45 يىلدىن ئارتۇق ۋاقىت ئۆتتى، ۋەتەنداش. ئامېرىكا خەلقى تىنماي، ئېغىشماي، كەينىگە يانماي، مۇشۇنچىلا تىرىشچانلىق كۆرسىتىپ، مۇشۇنچىلا ئىشلەپ كەلدى. مەقسەت، بىز شۇنداق چۈشەندۈرەيلى، بىز ئۆزىمىز شۇ ساھەدە شۇنىڭغا قىزىقىپ، شۇنىڭغا ئارزۇ قىلىپلا ئەمەس، شۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىپ ياشاۋاتقان ئادەم. دېموكراتىيەلىك. جۇڭگو ھۆكۈمىتى ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرىمەن دېسەڭ، سىياسەتنى قويۇۋەت. سىياسەتنىڭ تەرەققىياتى بىلەن ئىقتىسادنىڭ تەرەققىياتى بىر قەدەمدە ماسلىشىدىغان بولسا، ئاندىن بۇ يەردە ئىسلاھات بولىدۇ. ئىقتىسادنى قويۇۋېتىپ، قورسىقىڭ تويدىما؟ مانا بۇ ساڭا بەرگەن كىشىلىك ھوقۇق دەپ قويۇپ، ئۇ تەرەپتە سىياسەتنى چىڭ تۇتۇپ، رېجىم ياكى جۇڭگوچە بىر شەكىل، دۆلەت باشقۇرۇش شەكلىنى ئوتتۇرىغا چىقىرىپ ئۆزىچە. ئىقتىساد تەرەققىي قىلىۋاتىدۇ. بۇ يەردىكى بىز رېجىم، دىكتاتوردىن ئايرىلمايمىز، مۇستەبىتىزمدىن ئايرىلمايمىز دەيدىغان بىر دۆلەت باشقۇرۇش شەكلىنى ئوتتۇرىغا چىقىرىپ، ھەتتا دۇنياغا تاڭماقچى بولۇپ. ئەخمەق ئادەم يوق، ئەي جۇڭگو، ئەي خىتاي، سەن بوزەك قىلىۋاتقان خەلق ياكى ئۇيغۇر، تىبەتتىن باشقىنى ھېسابلىساڭ، بۇ دۇنيادا ھەممىسى ئاشۇنداق بىچارە خەلق دەپ ئويلىما، ئويلىما، بۇ دۇنيا ئۇنداق دۇنيا ئەمەس. بۇ دۇنيانىڭ ئىگىسى بار، ئاخىرى دېدىمغۇ، ئارىلىقتا بىر قېتىم دېدىمغۇ. خوجامنىڭ خوجىسى بار، بىلىۋال، جۇڭگو كومپارتىيەسى. چامغۇرنىڭ ئورىسى بار. بۈگۈنكى تەقدىرىڭ بىلەن سەن مۇشۇ ماقال تەمسىل جاۋاب بەرگەن بولىسەن، جۇڭگو كومپارتىيەسى.